Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Bienvenue dans cette nouvelle vidéo. Donc aujourd'hui, on va les exercices de cahier d'activité, pages 8 et 9. D'accord? نبداو d'abord. On a la question الأولى, je regarde l'image, puis je lis. يعني نشوف الصورة ثم نقرأ. نبداو. D'abord عندنا le titre هنا. Un animal sauvage. La gazelle est un animal délicat. Elle se nourrit de plantes, d'herbes, de feuilles. Elle est rapide. Lorsqu'elle sent le danger, elle bondit sur place. Elle a des pattes fines et une queue noire. Le ventre est blanc, le poil est marron sur le dos. Une bande noire sépare le ventre et le dos. Les sabots sont pointus. Sa petite tête porte des cornes noires. قاعدة نقرأ لكم lentement بالعقل الخلا بتبعوني. دركا راح نعاود نقراه une autre fois le texte. Un animal sauvage. La gazelle est un animal délicat. Elle se nourrit de plantes, d'herbes, de feuilles. Elle est rapide lorsqu'elle sent le danger. Elle bondit sur place. Elle a des pattes fines et une queue noire. Le ventre est blanc, le poil est marron sur le dos. Une bande noire sépare le ventre et le dos. Les sabots sont pointus. Sa petite tête porte des cornes noires. D'après encyclopédie Larousse.fr. Donc, احنا نشرحوا لكم en arabe. D'accord. نبداو دركا. Un animal sauvage. معناها حيوان متوحش. La gazelle est un animal délicat. معناها الغزالة هي حيوان رقيق. Elle se nourrit de plantes, d'herbes, de feuilles. يعني هي تاكل تتغذى بالبلانت نباتات d'herbes الأعشاب de feuilles الأوراق. Elle est rapide. يعني هي سريعة. Lorsqu'elle sent le danger. يعني إذا كان حست بالخطر. Elle bondit sur place. يعني تبدأ تجري. Elle a des pattes fines. عندها ساقين fines رقاق رهاف. Et une queue noire. عندها ذيل أسود. Le ventre est blanc. كرشها بيضاء. Le poil est marron sur le dos. الشعر تاعها بني في الظهر. D'accord? Une bande noire sépare le ventre et le dos. وعندها bande on dirait شريط أكحل يسيباري يفصل بين الكرش والظهر. D'accord? Les sabots sont pointus. Les sabots تاع رجليها pointus يعني حادين. Sa petite tête porte des cornes noires. وراسها صغير porte des cornes noires. يعني فيه وبكان هاز قرون سوداء. D'accord? هكا وش يقول لو تكست. نعاودو une autre fois. درك نورمالمون كي شرحتو en arabe راح تفهموه كي نقراهم فرونسي. Un animal sauvage. La gazelle est un animal délicat. Elle se nourrit de plantes, d'herbes, de feuilles. Elle est rapide lorsqu'elle sent le danger. Elle bondit sur place. Elle a des pattes fines et une queue noire. Le ventre est blanc. Le poil est marron sur le dos. Une bande noire sépare le ventre et le dos. Les sabots sont pointus. Sa petite tête porte des cornes noires. D'après encyclopédie Larousse.fr. Maintenant, passons à la deuxième question. Je relis puis j'écris vrai ou faux. Vrai يعني صحيح. faux يعني غلط. هنا نحبكم تتولهوا لي بحاجة. relis الار او داك اللي في الديبي معناها عاود. وعلاه باسكو هنا قلنا لي هنا قلنا غولي ديما الغو هاديكا معناها عاود. باغ اكزومبل يقولك اكري من بعد في الكيستيون اللي وراها يقولك غي يكري دونك عاود اكتب. داكوغ باردون فهمتوني. الغو هاديكا اللي هي ار او في الديبي معناها عاود. نورمالمون تفهمنا فيها هادي. نبداو بلا بروميير فراز. La gazelle est un animal délicat.
دابور قبل ما تقولوا لي فغي و فو، شوفوا نتوما لي زيليف كاين وحيد يعرفوا الفرونسي يفهموها بيان، كاين وحيد لا. انا نحبكم ميم ما تعرفوش تقراو الفرونسي، ميم ما تعرفوا تفهموا ما تفهموهاش ميم با، تهزوا لا فراز كيما راهي، ما تخليوش لي ريبونس فارغين وما تجاوبوش، تهزوا لا فراز كيما راهي وتفركتوا عليها في لو تكست. كان لقيتوها هي دونك سي فغي، كان لقيتوها غالطه دونك لا فراز فوس. داكوغ نبداو. لا غازيل est un animal délicat، نفركتوا عليها كاينه ولا لا؟ لا غازيل est un animal délicat دونك لا فراز فغي. وش معناها لا غازيل est un animal délicat؟ شرحتها لكم قيله، الغزاله هي حيوان رقيق دونك سي فغي. ici elle se nourrit de pâtes، تاكل العجائن. انا ما عرفتش لي بات وشي هما، ما عرفش الله غالب، نهز لا فراز كيما راهي ونفركت عليها. elle se nourrit de plantes d'herbes de feuilles، هو قالك elle se nourrit de plantes d'herbes de feuilles دونك لا فراز غالطه، نكتبو فو. elle a une queue noire، عندها queue noire، نروحو نفركتو حنا نكملو نقراو. elle est rapide lorsqu'elle sent le danger، elle bondit sur place، elle a des pattes fines et une queue noire donc la phrase vraie. elle a une grande tête، نكملو نقراو. ديما لا ريبونس مادام حبسنا بقيله هنا لا ريبونس تجي من وراها. داكوغ. le ventre est blanc، le poil est marron sur le dos، une bande noire sépare le ventre et le dos، les sabots sont pointus، sa petite tête هو قالنا grande tête donc faux. elle n'est pas rapide، حنا قرينا بقيله هنا قلنا voilà elle est rapide، هو قالك elle n'est pas rapide dès la négation، voilà ne pas donc la phrase faux. c'est bon. remarque بركة على لي فراز هذوما اللي يجيبوا لكم فيهم فغي و فو. شفتوا توجور لا فراز الاولى تلقاوها هي الاولى في لو تكست، الدوزيام تلقاوها ورا الدوزيام تلقاوها ورا الاولى، وهكا يجيو انديغي ورا بعضاهم. داكوغ. كي لقيتي انتي ولا نتا لا ريبونس هنا، اعرف بلي لا ريبونس تاع الدوزيام فراز اي تجي وراها، وهكا ينسي دو سويت. داكوغ. نروحو دركا الكيستيون تالتة. je regarde l'image، je trouve la phrase du texte. فوالا ليماج قاعدين تشوفوا فيها نتوما، قاعدين تشوفوا فيها باللي الغزاله قاعده تجري دونك وش تجي لوغسكيل وش ما عرفتوهاش، ارجعوا لو تكست وكاين لوغسكيل. يا اخي لو تكست هو وصف للصوره، لو تكست والصوره متساويين، جوست هادي باغ اكري وهادي ستون ايماج هي نفسها. بريزونتي لنا لو تكست بعد ou bien le texte est présenté dans l'image le même. donc هنا هاهي lorsqu'elles sent le danger elles bondaient sur place، يعني كي تحس بالخطر تروح تجري. هاهي راكم تشوفوا فيها ديجا هنا قاعده تجري، وعلاه تجري باسكو حست بالخطر. donc la phrase ici وش تجي lorsqu'elles sent le danger elles bondaient sur place. voilà la réponse. D'accord. Maintenant, la quatrième question. La gazelle est-elle un animal sauvage ou domestique? نعرفوها دي. La gazelle est un animal sauvage. Voilà, même le titre قلنا un animal sauvage. Donc ici, la gazelle est un animal sauvage. Parce que la question سألنا قلنا est-ce que الغزالة هي حيوان متوحش ولا أليف؟ هي حيوان متوحش. La gazelle est un animal sauvage. Jusque maintenant راكم فاهمين؟ اللي ما يفهمش حاجه يخلي لي في لي كومونتير. d'accord. Cinquième question. j'entoure de quoi se nourrit la gazelle dans le texte. وش قلنا j'entoure يعني ندور de quoi se nourrit la gazelle dans le texte. وش تاكل الغزاله باسكو مذكور في النص، حنا ندوروا عليه. d'accord. voilà. elle se nourrit de plantes ندوروا عليها هكا d'herbes de feuilles. تاكل 3 حوايج. plante نباتات، herbe الأعشاب، feuille
هما الأوراق. سي بون. هادي 5e question واش قالت. نروحو 6e question. J'écris les mots du texte sous l'image, les images pardon. Je barre l'intrus. واش معناها هادي لا كيستيون؟ قالك j'écris les mots. هادي تعرفوها. j'écris les mots du texte. وتعرفوها هادي واش معناها؟ معناها نكتب الكلمات تاع النص. واش من كلمات تاع النص اللي يحكي ليهم؟ كلمات كاين ياسر. يحكي على واش توكل لا غازيل. شتي 5e كيستيون يخي قالنا واش توكل، هنا قالنا نكتبوا الكلمات تاع النص. دونك يحكي على واش توكل لا غازيل. ابري قالك جو بار لانترو، يعني واش معناها جو بار لانترو؟ نشطب على الكلمه الدخيله، الحاجه الداخله. لانترو هو الدخيل، يعني ما عنده حتى مكانه. باغ اكزومبل حنا نحكيو على باغ اكزومبل لا كلاس. لا كلاس واش فيها؟ لي طابل، لي زيليف، لو تابلو. باغ اكزومبل يقول لك باغ اكزومبل لو تيليفون. لو تيليفون ايسي سي ان انترو باسكو ماهوش في لو شون اللي قاعدين نحكيو فيه. داكوغ. دونك عندنا ايسي 4 ايماج. شاك ايماج بريزونتي حاجه. حنا واش قلنا في لو تكست؟ قلنا بلي لا غازيل سو نوري دو بلانت d'herbes de feuilles. d'abord pardon وينهم لي فeuilles؟ وينهم لي بلانت؟ وينهم لي زيرب؟ وين نشوفوا في لي فeuilles؟ هنا ولا هنا ولا هنا ولا هنا. فوالا ها هما لي feuilles. دونك ici نكتبوا لي feuilles. لي بلانت ها هما لي بلانت وها هما لي زيرب. لي فeuilles الأوراق، لي بلانت النباتات، ولي زيرب الأعشاب. وهذا واش لو بان هذا الخبز. دونك احنا نحكيو على الخبز يسي. لا غازيل توكل الخبز، توكل الأوراق، توكل الأعشاب باردون النباتات وتوكل الأعشاب. دونك الخبز هو لانترو نشطبوا عليه. لو بان هو لانترو نشطبوا عليه، ما عنده حتى بلاصه هنا. داكوغ. حنا نحكيو على الماكله تاع لا غازيل. ولا غازيل قالك في لو تكست elle se nourrit de plantes, d'herbes, de feuilles. دونك ما عنده حتى بلاصه. لو بان هو لانترو. نكتبو هنا لي فeuilles، لي بلانت، لي زيرب. نعاودهم لكم اون arabe. لي فeuilles هما الاوراق، لي بلانت هما الاعشاب باردون النباتات، ولي زيرب هما la page numéro 10. Donc 8e question. J'entoure les animaux qui vivent dans le désert. Le désert هي الصحراء. قالك ندوروا على لي زانيمو والحيوانات اللي تعيش في الصحراء. D'abord le chat du désert, le chameau, le guépard du désert, l'ours, la vache, le chien, le serpent, le fennec et le dromadaire. شكون هما الحيوانات اللي يعيشوا في الصحراء؟ عندنا باينه لو شا دو ديزير باردون من اسمه، او قالك دو ديزير تاع الصحراء، القط تاع الصحراء. دونك يعيش في الصحراء ندوروا عليه. عندنا لو شامو بيان سور. عندنا اوسي لو غيبار دو ديزير. ها قالك دو ديزير اللي يقولك ديجا دو ديزير عرفوا بلي يعيش في الصحراء باسكو او قالك ديجا تاع الصحراء. لورس نو، لورس ما يعيش في الصحراء. لا فاش ما تعيش في الصحراء باردون. لو شيان كيف ما يعيشش في الصحراء. لو سيربون وي بيان سور يعيش دون في لو ديزير. لو فنيك اوسي اي لو درومادير. دونك نعاودوهم اللي يعيشوا في الصحراء شكون هما؟ لو شا دو ديزير، لو شامو، لو غيبار دو ديزير، لو سيربون، لو فنيك اي لو درومادير. 9e question. Je classe les animaux dans le tableau. عندنا هادوما les animaux حنكلاسيوهم في الطابلو. كيفاه راح نكلاسيوهم par rapport للنوعية تاعهم باردون. اسكو هما des animaux sauvages حيوانات متوحشة ou bien des animaux domestiques. نبداو d'abord le chat du désert. Bien sûr, c'est un animal sauvage. Le chameau, c'est un animal domestique. Le guépard du désert, bien sûr, c'est un animal sauvage. L'ours, c'est un animal sauvage. La vache, c'est un animal هو حيوان domestique, donc animal domestique. Le chien aussi, un animal
sauvage. Le serpent, un animal sauvage. Le fennec, c'est un animal sauvage. Le dromadaire, c'est un animal domestique. Le chat du désert, c'est un animal sauvage. Le chameau, c'est un animal domestique. Le guépard du désert, c'est un animal sauvage. L'ours, c'est un animal sauvage. La vache, animal domestique. Le chien, un animal sauvage. Le serpent, un animal sauvage. Le fennec, un animal sauvage. Le dromadaire, un animal domestique. Donc, كملنا la vidéo d'aujourd'hui. ما فهمتوش اي حاجه خليوها لي في لي كومونتير. quoi d'autre. دونك نحبكم تريفيزيو بيان، تقراو بيان، تحلوا لي زيكزارسيس بيان. دونك درك نحط لكم باردون دي زيكزارسيس في لاباج فيسبوك. اللي ماهوش مابوني في لاباج باردون فيسبوك، لو نون تاعها كيما كيما لا شين يوتيوب.